بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى، والصلاة والسلام على نبينا وحبيبنا محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن والاه. بعد، أيها الأخوة والأخوات، السلام عليكم ورحمة الله وبركاته. እንግዲህ ስለ አላህ ሱብሃነሁ ወተዓላ ሀያልነት እግረ መንገድ ደግሞ ከሱ ጋር ሊኖረን ስለሚገባ ማዕመላ መወያየት ከጀመርን ሰንበት በት ብለናል። ዛሬም አንደኛውን ርዕስ እናነሳና ኢንሻአላህ እንወያይበታለን። በአንድ ወቅት ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም በሆነ ቀብር በኩል አለፉና በሚያልፉበት ወቅት አንዲት ሴትዮ ልጇ የሞተባት ሴትዮ ነበረች። እዛ አካባቢ በጣም ትግስታታ ተለቅሳለች መሳሰሉትና ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም አንቺ ሴት ተይ፣ ሰብር አድርጊ፣ ታገሺ ይሏታል። ዝም በላ አንተ፣ እኔ ላይ የደረሰው መች ደረሰብህ ትላቸዋለች። እሳቸው መሆናቸውን አላወቀችም ነበረና አካባቢ ላይ የነበሩ ሰዎች አንቺ የተናገርሽው ማን እንደሆነ አውቀሻል? ነቢዩ ናቸው እኮ ሰለላሁ ዓለይሂ ወሰለም ይሏታል። በጣም ትደነግጥና ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ዘንድ ትሄዳለች። በራቸውን አንኳኩታ ያ ረሱላላህ አንቱ መሆኑን አላወቅኩም ይቅርታ አድርጉልኝ ስትላቸው ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ኢነማ ሰብሩ ዒንደ ሰድመቲ ልኡላ፣ መታገስማ ወይም ትዕግስት እኮ በላ የወረደ ሰዓት ነው፣ በኋላ ከተረጋጋ በኋላ አማራጭ ካጣን በኋላማ ቀላል ነው ብሏታል ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም። አላሁ ስብሓነሁ ወተዓላ እጅግ በጣም የሚወዳቸውን ሰዎች በደንብ ይፈትናቸዋል። የሆነ በላ ሊያመጣባቸው ይችላል። ያን ጊዜ ከአላህ ጋር ሊኖራቸው የሚገባው ሙአመላ ምንድን ነው መምሰል ያለበት ነው የዛሬው ርዕስ ኢንሻአላህ። አላሁ ስብሓነሁ ወተዓላ ሲወድ ነው የሚሞክረው ወይም ደግሞ የሚፈትነው ኦር የሆነ በላ የሚያመጣብን። ይህን ጊዜ ከእሱ ጋር ሊኖረን የሚገባውን ሙአመላ ማስተካከል የእኛ አሳይመንት የቤት ስራ መሆን አለበት፣ መስተካከል አለበት። አላህ እየፈተነኝ እየቆነጠጠኝ እየተጨነኩኝ እየታመምኩኝ እንዴት ነው የእሱ ውዴታ መገለጫ ነው ልትለኝ የምትችለው ልትሉ ትችሉ ይሆናል። ግን ይህንን ሐዲስ ሁላችሁም እንደምታስታውሱት እርግጠኛ ነኝ ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ኢነላህ ኢዛ አሐበ ቀውመን ኢብተላሁም፣ አላህ ሰዎችን የወደደ ጊዜ ይፈትናቸዋል ይሞክራቸዋል አላሉ? ይሄ ማለት እኮ ነው ሐታ ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ማለት አፍደሉል ኸልቅ ወአፍደሉል ሩሱል፣ ከፍጥረታት ሁሉ በላጭ ከመልእክተኞች ሁሉ በላጭ ከመሆናቸው ጋር እንደሳቸው ደግሞ ምድር ላይ የተፈተነ የለም፣ እንደሳቸው በላአ የተሸከመ የለም። ሐታ ሰው በላ መሸከም በሚከብደው ሕፃንነታቸው ጀምሮ ወላጆቻቸውን አተይትም ሆነው አድገዋል። ከፍ ባሉበት ነቢይነት ሊቀበሉ በነቢይነታቸው ዋዜማም እንዲሁ ባለቤታቸውን አተዋል። በጣም የወዳቸውን መከታቸውን አቡ ጣሊብን አጎታቸውን አተዋል። ይሄ ሁሉ ከዛም በላይ ብዙ ሙሲባዎች ብዙ በላዎች ደርሶባቸዋል። ግን አላሁ ስብሓነሁ ወተዓላ ዘንድ ተወዳጅ ማለት እሳቸው እንደሆኑ ሁላችንም እንተማመናለን። ኢዘን አላሁ ስብሓነሁ ወተዓላ እኔን የሚሞክረኝ የሚፈትነኝ ሲወደኝ ወደ እሱ ሲያቀርበኝ እንደሆነ ግልጽ ነው። ታዲያ አላህ ሲሞክር ሲፈትን እኔ ከእሱ ጋር ሊኖረኝ የሚገባው ሙአመላ ምንድን ነው መምሰል አለበት? በቃ እኔ ባበቃልኝ በቃ አላህ ትቶኝ ነው? እንዲህ አይነት ስሜቶች እኛ ላይ መታየት መንጸባረቅ የለባቸው። ይልቁንም ሙአመላችን ሌላ መሆን አለበት፣ መልካም መሆን አለበት። ሰዎች ከአላህ ጋር በተለይ በላ በመጣባቸው ጊዜ አራት ናቸው፣ ወይም አራት አይነት ሰዎች ናቸው ከእሱ ጋር በሚኖራቸው ሙአመላ። አንደኛው አላህ የሆነን በላ ሙሲባ ወይም ፈተና ሲያመጣበት ይቆጣል፣ አልፈልግም ይላል። ይህን ጊዜ ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉ? አላሁ ስብሓነሁ ወተዓላ በቅድ የቅድሙ ሐዲስ ሲጨረስ ማለት ኢነላሃ ኢዛ አሐበ ቀውመን ኢብተላ ፈመን ረድየ ፈለሁ ሪዳ ወመን ሰኺጠ ፈለሁ ሱኽ፣ የወደደን አላህ ይወደዋል የጠላን ደግሞ አላህ ይጠላል አሉ። ፍቅር አይገባውማ እንሌለ። አላሁ ስብሓነሁ ወተዓላ ሲወድ ይሞክራል፣ አላህ ሊያቀርበን ሲፈልግ ይፈትነናል። ይህን ጊዜ ኖ አላህ ርቆኝ ነው የሚል ስሜት ኦር ደግሞ ተስፋ የመቁረጥ ስሜት ውስጣችን ካለ ጠልተነዋል ማለት ነው። ይህም በላ የአላህን ፍቅር አልፈለግንም ማለት ነው። እና ይሄ ትክክል አይደለም፣ አግባብ አይደለም። ምልክቶቹ በላ ሲመጣብን ኦር የሆነ ሙሲባ ሲደርስብን ያለመወደዳችን ወይም የመጠላታችን ምልክት አንደኛው ምን መሰላችሁ? ሰውየው ሸክዋ ያቀርባል፣ ይወቅሳል አላሁ ስብሓነሁ ወተዓላ፣ ወይ ለሰዎች ይናገራሉ የመሳሰሉትን፣ ወይ ደግሞ እሱ ሁሌ ሲበሰጫጭ እናየዋለን። ይሄ ትክክል አይደለም።
يلكونم الله سبحانه وتعالى شكوى ما قرب أقباب اللم عند سها عند سو عند تلاق عليم قارمته اشتكى إليه ها سوء حاله وحال فقره وحال مرضي بك عمون يعني شجر على بين دهنتون إين نيام تلا ساتو سيارة الله شو ويحك أنت سو ويول أتشتك الله عندي الله أنا نيزن دمت توك سالة أتشتك القادرة إن دم لا ي من لم يقدر الله أنا يميش لون هلو نجر لي فسم ليك أي رله ميش لون أم لكن يجا من المال شلو ده كم وقار مت توك سالة تك كل هذا اللي هم بلاو تعال سلزينيا الله الموكس هاكوا بعد الله الله سبحانه وتعالى الموكس تككل على الله قلتنا على مالتنا بلاهم هي تككل على الله سلزي ولا تنيون الناس عندنا نسويش دمه بسبب بتقستي على الفطر لمن الله سبحانه وتعالى إنما يوفى الصابرين أجرهم بغير حساب الله تهجاشوتشن يا له حساب من أرجعتشوا أجراتشوا نستعجوا على تقولال علماء الإسلام حرير ويمهن عنك سيف السرود لا ليس يوذن ولا يكاللال مالت أي سفر ويمدمو أي مزن زنبلو يلكونم يتزجن يتعفس يستطوع الأجر لال إن سلام ياك يتعجز بلا أكبر نيم تعبت مصيبات إنش همن بينورو جن يتعجز لأنه نجا مياجينيو كبار أجرهم يتعفس يسلون يستط سوستينيوسو الله يهون المصيبات سامت علت يودال دسيلوال يكبلوال ولهذا الله سبحانه وتعالى النبي عليه الصلاة والسلام من هذا فمن رضي فله الرضا الله يمكر وعليفتنا لنا يود دقزي الله هم يود الله تعالى سلذي بلت أقرب وعلي يبلت ودسو كرب يارق وعلي بلاء ويمدمو مصيبان بتكبلة بود دقزي أها أي تامة من بيت لك أبلو يشلال من اللي كوانا أهو يكبل جيك بتعم بزوت شاكنن تامن الناك على بهما ما شنن ما ساقشا مداني تستنا ليها مداني تجيك بتعم مر كمهنم غارة كما مرارو غارة قل نصدو على إيه وددن دسيالا نصدو على لأنه أما ناقين يو تيت بوهلا تشلون ميمتعون ملكا متيت ياسب المالد أراتين يوسو شاكر ميلاب الله نعم سجن بلا اندي متعبت دعا عرب الله اندي فتنو عيت أيكو قل الله سبحانه وتعالى هنا بلا أكام التعبت الله نعم سجن مكنياتو يا بلا يعني بلا على ما سنقلي لا كبار بلا يزوبت ميمت عند ميشل يعمل عند سو يهونا سو أجو دمتو قوسلو أيهوتن أما تشتكي الله الله نعد توكسن ويم دقمو أما تتعلم يهونا همم يتسمى هذا اللهم اللي زمت الله هسا شاكوا عتاقربهم عد توكسن سلو أرأيت ولو كانت في وجه أيت هالي تشي قسل في تيلاي بالتوغنس أرأيت لو كان في إن كان في عين أرأيت إن كان في يهون ليلا كالي لا يبيهونس نا سويو عالتوقدم لا عالتوقدم من كمالتي لالو ياتها اللاقصة أرأيت ان ازي لا يبيهونس ازي لا يبيهونس بك حتى ظننت ان هذه القرحة ايشي تأباسا ايشي كوسل أعظم نعمة أنعم الله عليه الله سلوه على تلك زقاس كتمسلين درس أرأيت بزي نعم بيهون من عنده نعم بوتاين بيهونس إهنن بالعوري نعم بيهونس الله سبحانه وتعالى متابين لال يلوكونم الله نعم سجنها المالة نيسا الله شكوا سوان مياكر بها مسجنها مسجانا هكذا ليلا كزي كافا بتلي ديني لاي بتارق ومين يوت أين ببرا هنا تسميت مالة سلزي عرات هنا تسويت جال يمج الرشاو الطعم تلوكونم الله بهون مصيبة يهون البلاء سيانة قبل ما نسق كزيه كفى مصيبة سلال مكنياتو كمان نيوم كيتين يوم مصيبة بلاء ليلا يكفى بلاء علينا إذن الله سبحانه وتعالى معاملة سنادركو كان نجست بتأمرت يهون ونطولون مرت أن بيهون ملكام نولا الله وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم والسلام عليكم ورحمة الله وبركاته